به في الفيديو هذا باش نحاولوا نشوفوا كيفاش نعملوا création des bases de données avec PHP MyAdmin. C'est l'outil offert avec Easy PHP. Donc هنا في l'activité عندنا une base de données qui se nomme G-class. Elle contient une table, donc elle contient une seule table élève, ou la table élève فيها 6 champs. donc هنا في التابلو عنا كل champ شنو التيب متاعو والتاي كود. c'est un entier de taille 6, nom varchar de 30, âge c'est un entier de taille 2, genre c'est un caractère de taille 1 normalement, classe c'est varchar de 4, moyenne c'est un réel, c'est un float. به donc أول ما نبداو normalement on va lancer. voilà donc نمشيو سواء من الرaccourci في البار دي تاش في البوطون droit نمشيو l'administration، وإلا من هنا donc نمشيو administration. به هذه الباج الأولى تطلع لنا c'est avec l'adresse 127.0.0.1 donc on va gérer les bases de données متاعنا. donc نمشيو gestion de base de données. donc هنا من الكوتي gauche نجم نشوف la liste des bases de données déjà créées اللي عنا. sinon si je vais créer une nouvelle base نجي هنا باش نسميوها جي كلاس. donc ننزل على كري. donc باش نبداو بالتابل الاولى اللي هي وهي فيها une seule table. donc نشوفوا مرة اخرى كيفاش نعمل création d'une base de données فيها plusieurs tables avec des relations. donc 6 champs exécutés. voilà donc هنا يطلعوا لي 6 lignes au nombre des champs déjà cités. نذكر شنو ما لي champs متاع التابل متاعنا élève هما code c'est un entier. donc فما هنا la liste des types varchar tiny int بالنسبة les entiers les petits entiers, le texte, date, small int, etc. medium int, il y a les int, les entiers, les big int, les floats, les réels, les doubles c'est un intervalle assez plus grand que le type float, le décimal, date, time كيبدا عنا date et heure في نفس الوقت, time stop, time year c'est une année, char بالنسبة لي caractère, une chaîne avec une taille bien précise qui n'est pas variable كما var مش كما var char, medium text etc. long text, set binary, var binary etc. به donc le code هنا c'est قالي un entier التاي متاعو de taille 6. به الثاني c'est le nom normalement et prénom, donc سميناه champ اسمه nom, c'est un varchar de 30 le champ âge c'est un entier de taille 2. on a genre c'est un char normalement de taille 1 باش تاخذ soit F soit M pour dire féminin ولا masculin, F ou M. donc les classes
c'est un varchar de 4 et moyenne c'est un réel, c'est un float. به حاجة أخرى لازمنا نعملو لها كرياسيون، هي كل تابل نورمالمون الأدمي اون كلي بريمير. فوالا هنايا الكلي بريمير نورمالمون متاع تابل إليف هي الكود. به بربي ريمارك او فوري ميزور مادامنا احنا نحكيو على لي شون لي تابل، دونك اسيي ديفيتي لي لتر اكسنتو لي لتر اكسنتوي اللي فيهم لاكسون. دونك بار اكزامبل هنا حتى في لي سوجي قبل جات المشكله متاع لاكسون. دونك بار اكزامبل هنا في البرينوم متاع البيلوت، دونك تكتبوها برينوم ما غير اكسون افيك ان او. دوري هنا كاتبينها او افيك اكسون، دونك نتوما تحطو دوري ار او او سامبل ما غير لاكسون، خاطر سابوز ان بروبليم في الكود بي هاش بي باغ لا سويت. به اون اوتر ريمارك، دونك هنا كيبدا عندنا ان اونتي يقول لي اوتو انكريمونتي. اش معناها ان اونتي اوتو انكريمونتي؟ كي سانكريمونت اوتوماتيكمون من الاول ياخذ 1 بعد 2 3 4 اتسيتيرا. دونك كيفاش نحطوه انا الشون هذايا؟ دونك مثلا ناخذ الكود هنا، لو كان قال لي اوتو انكريمونتي نجي في الاكسترا ونختار اوتو انكريمونت تو سامبلومون. به ريمارك اخرى كي نجي باش نعمل لي ريلاسيون نعرفوهم احنا باللي كلي بريمير ولي كلي اترونجير. بار اكزامبل هنا ايدي سال في التابل سال ايدي سال في التابل سبيكتاكل. دونك كيفاش نعمل لي ريلاسيون ما بيناتهم؟ دونك هذه نحطها كلي بريمير، هذه نحطها كلي بريمير قدامها. دونك هنا كي نجي نعمل لها كرياسيون التابل سبيكتاكل، دونك نجي قدام ايدي سال ونحطها اندكس. اش معناها كيفاش تحط اندكس؟ دونك نجي هنا مثلا سيبوزون هذه ايدي سال، دونك شفنا الكولون الاولى هذه بالنسبه للكلي بريمير والكولون الثانيه للزاندكس. دونك نجي هنا ونحط ان اندكس. فهمناها؟ صافا. دونك نورمالمون لازم نحيوه. للتابل متاعي. دونك اون فوا كملت، دونك هنا تيب دو لا تابل مانيش باش نغيرها بيسكو هنا عندي اون سول تابل في الباز دو دوني متاعي. دونك يبداو عندي بليزيور تابل و جو في كريي لي ريلاسيون بدل التيب متاعها انو دي بي. دونك شوفوا ان اكزامبل باغ لا سويت. به une fois كملنا لي champs لي types ou les clés primaires، donc ننزل على sauvegarder. Voilà, la requête SQL elle est bien exécutée. Créer table élève avec les champs متاعي، كل champ قدامه type متاعو، في الاخر زاد لي بريماري كي اللي هي الكود. فوالا. بي لو كان عملت فوت كلكو بار في لي شون متاعي، دونك نجم ننزل على قدام الشون الغلط نعمله موديفيه كيما هكا، ونغير التيب متاعو ولا الاسم متاعو ولا سا ديبون احنا فاش غلطنا. كان فما شون زايد، دونك ننزل على الكروا هذه سوبريمي اللي بالاحمر نجم نفسخ. باهي تو باش نتعدى للانسيرسيون. Donc je vais insérer des données في التابل متاعي. donc نمشي insérer les données شفتوهم بكري اللي هما
par exemple الأولاني c'est le code 18000 03 45. donc الاسم نتاعو ابتسام هذا أنا ديجا كتبتها بكري. donc العمر c'est 18 ans. Le genre c'est F pour dire féminin. Le classe c'est 4e maths 1. ou la moyenne c'est 12 25. B. donc نجم نعمل insertion متاع un enregistrement آخر par exemple 19 67 23 محمد. donc هنا محمد علي الميلي. l'âge c'est 16. c'est M genre masculin. ou la classe c'est première S5. ou la moyenne donc قداش moyenne نتاعو c'est 10 75. donc لو كان باش نعمل insertion بتاع les deux enregistrements هذوما كهو donc ننزل على exécuter où je vais passer. si je vais insérer d'autres enregistrements, je coche insérer un nouvel enregistrement, exécuter. donc je refais la même étape. donc voilà la requête SQL qui est exécutée. insert into élève la liste des champs متاع table élève ou le values اللي هما les valeurs insérées. donc هاكا deux enregistrements خاطر عملنا l'insertion de deux مش واحد برك. si je vais afficher la liste des enregistrements de la table élève, donc ننزل على afficher. donc عندي هنا deux valeurs. كان زدنا الاخرين يطلعوا لي لي دوني الاخرين 4 ولا 5 ولا اللي هو به. si je vais créer une autre table في نفس الباز دو دوني. donc من الفوق عندي la liste des le nom de la base j'ai classe. donc نجي هنا ونكتب اسم une autre table مثلا table matière ونحط قداش فيها من شون وجيكزيكوت ونواصل بنفس الميثود. سافا به. احنا هنا الباز متاعنا اللي هي جي كلاس. دونك شفتوا قدامها واحد معناها اون تابل. دونك لو كان نشوفوا اخرين مثلا بي دي 2005 هذه لا باز دو دوني متاع سوجي دو باك متاع 2015. دونك قدامها تروا معناها فيها تروا تابل. دونك افيون بيلوت اي فول. دونك المره الجايه نشوفوا كيفاش نعملوا كرياسيون اللي هي باش تصير بنفس الطريقه مي جوست لا موديفيكاسيون انه نبدل التيب نتاع التابل من ماي ايزام هذه اللي هي باغ ديفو انو دي بي ونشوفوا كيفاش نعملوا لي ريلاسيون. باهي ان شاء الله زيدا نكملوا لاكتيفيتي نتاعنا هذه. عملنا الكرياسيون نتاع الباز سايي. بعد باش نتعداو للي باج web HTML et PHP à partir d'un formulaire. comment je peux insérer des données, modifier les données de la table, les supprimer, comment je peux consulter les données et les afficher sur la page web. donc باش نشوفوا هذوما les activités نكملوها المرة الجاية. باهي حاجة أخرى قبل ما نخرج ونكمل باش نوريكم لومبلاسمون نتاع الباز دو دوني. احنا عملنا كرياسيون نتاع الباز اللي منعرفش وين.
تسجلت. نورمالمون نمشيو لسي دو بوان وين الدوسيي متاع الايزي بي اتش بي. دونك احنا ديجا ماذا بيكم كي تعملوا الانستالاسيون تعملوا الانستالاسيون في سي دو بوان ديريكت راكورسي اقصر. دونك نمشيو الايزي بي اتش بي ماي اس كيو ال داتا. دونك باش نلقى فيها الباز دي دوني متاعي اللي عملتها لها كرياسيون. دونك في ايزي بي اتش بي ماي اس كيو ال داتا هذا هو الشمان داكسي للباز. دونك بون كوراج وان شاء الله المره الجايه نكملوا.